ڳیا، قرآن دا حافظ انہیں کوں بݨا چھوڑی۔ سرکار فرمیندن، جݙاں محشر دا میدان ہوسے، کٹھا سارا جہان ہوسے، ہر کوئی اپݨے عملیں وچ پریشان ہوسے، حافظ دے پیو ماء دا ہوں ویلے وی اچا شان ہوسے۔ میݙا رب کرم کریسے، حافظ دے پیو ماء کوں سݙویسے، انہیں کوں ایجھے سوہݨے نورانی تاج پویسے، شمس قمر کھڑا شرمیسے، باقی نبییں دی امت کھریاں چا تکیسے۔ میاں کیڑھے ولی پئے امدن، کیڑھے نبی پئے امدن، آواز ہوسے، اے نبی کائنی، اے ولی کائنی، اے میݙے مدنی دی امت دے او لوگ ہن جنہیں اپݨے ٻچے کوں قرآن پڑھایا ہا، قرآن دا حافظ بݨایا ہا۔ جݙاں انہیں اپݨے ٻچے کوں قرآن دا حافظ بݨا چھوڑیے، اڄ عرشیں والے انہیں دا شان ودھا۔ سبحان اللہ۔ سرکار فرمیندن، اللہ حافظیں کوں سروں ننگا نہ ٹریسے، حافظیں کوں وی اللہ نورانی سونے دے تاج پویسے، لیکن چند حافظ ہوسن جیڑھے تاج ہی پئی ویندے ہوسن، نیر ہی وہائی ویندے ہوسن۔ اللہ سئیں فرمیسے، رک ونڄو حافظو، وے جبریل آ پچھ انہیں کنوں، میں تاج پواواں، میں شان ودھاواں، اے روندے کیوں ویندن؟ حافظ رکسن، اکھیسن جبریل آ، رب تاں کرم فرمائے، قرآن دے صدقے ساݙا شان ودھائے، لیکن روندے ہیں واسطے کھڑوں، اساݙا پیو ماء گناہگار اے، اساں تاں تاج پئی ویندوں، انہیں کوں دوزخ ڈھکوائی ویندوں۔ او اساݙے پیو ماء ہن، اساݙے کیتے با وفا ہن، انہیں دیاں ہنجھوں ݙیکھ کوکاں سݨ تے نیر وہائی ویندوں۔ سوہݨا، اساݙا ایہو ابا تاں ہا، سارا ݙیہاڑا مزدوریاں کریندا ہا، سلھیں تھپیندا ہا، تغاریاں چیندا ہا، لیکن اساکوں دنیا دے کم کرݨ نہ ݙیندا ہا۔ اڄ جݙاں ابا اوکھا ہووے، اماں عذاب وچ ہووے، بھاویں تاج پئی کھڑوں، خوشی تاں نہیں امدی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ آکھݨ دی میرے خیال اتھاں عادت کائنی۔ نبی سوہݨے دے رنگے ہوئے ہک واری سبحان اللہ کروں تاں 90 گناہ معاف تھی ویندن۔ واہ، واہ۔ 90 درجات بلند تھی ویندن۔ 90 نیکیاں مل پمدین۔ تے ولا ٻیا ݙساں تے گمان جو ہک واری سبحان اللہ کروں نا سئیں، جنت وچ اللہ سئیں درخت لا چھوڑیندے۔ اڄ دی محفل وچ 100 دفعہ جو توں سبحان اللہ آکھیں تے باغ رادھا کھڑا ہووے تیݙے حصے دا جنت وچ، ایمان نال آکھاں ول اللہ سئیں نصیب کریسی یا کہ نہ کریسی؟ حضور سئیں دے رنگے ہوئے، جئیں ویلے حافظ اکھیسن، اللہ سئیں اساں تاں تاج پئی کھڑوں، لیکن پیو ماء کوں جو دوزخ ڈھکوائی کھڑوں، خوش کیویں تھیووں؟ اللہ سئیں فرمیسے، رک ونڄو حافظو، میݙا عدل وی حق ہے، میݙا فضل وی حق ہے۔ او میݙا عدل تاں ایویں ہے، جیڑھے ڈھکے پن، جیڑھے مجرم ہوون، انہیں کوں دوزخ پڄاواں۔ فضل ایویں ہے، جیڑھے ڈھکے پن، بہانے نال چھڑواواں۔ ایں واسطے سلطان العارفین حضرت سلطان باہو رحمت اللہ علیہ آپ فرمیندن، جے عدل کریں تاں تھر تھر کمبن، اچیاں شاناں والے ہو، جے فضل کریں تاں بخشے جاون، میں ورگے منہ کالے ہو۔ اللہ سئیں فرمیندے، فرشتو انہاں کوں آکھو مونجھے نہ تھیوو، اپݨے پیو ماء کوں وی چھڑوائی ونڄو۔ صدقہ قرآن دا، 10 مجرم کبیرے جنہیں تے دوزخ واجب ہے، تہاکوں اختیار ݙینداں، نلی کنوں پکڑیندے ونڄو، جینکوں دل کروے جنت اچ داخل۔